کلگ ءَ من کشت۔ تپیگاں، تپیگاں، کلگ ءَ نبو۔ او بابا جانی او۔ شمن کشت کو۔ تپیگاں، تپیگاں۔ من آزگیں جان گون نے۔ سر درد کن، پاد درد کناں۔ او۔ او۔ کلگ ءَ من کشت۔ او۔ سک تپیگاں۔ ناسرپدیں چک من جست نہ کناں۔ ابا چون کٹو نار کنگا ابا؟ من تپیگاں۔ من چو، من کچک کلگا گپتا۔ اللہ۔ ابا من کش۔ اے اشتری کلگا کہ مردمی کلگا ابا در گون ترا اے؟ من چو، اے مردمی کلگاں۔ اشتری وڑک نہ کلی۔ او، من چو، من سینا، گوشے چپکے مانے۔ پیس، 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 پیس کنت۔ ابا من خیالا تو چپکے وارتا تئی لاپا پلپٹگا ایں۔ او من چو، من زانے، چپکا من روت ٹنگ ٹنگ کتگاں۔ من پرشانکا اوں گپتا۔ ترسی! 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 ابا، اے مردمی چشے، پشی چشے کہ تم دل سستے کو؟ من چو، من ور نزانی۔ پشی چشگیا، اگاں کچکی چشگیا، اگاں مردمی چشگیا۔ من بس جت۔ او۔ ابا، تئی سر درد کن، تئی سرین درد کن تئی؟ او من چو، سر منی درد کن، پاد منی درد کن، سرین منی درد کناں، دست منی درد کناں، آزگیں جان من گون نی، درست درد کناں۔ ہاں۔ بن کماشی، کماشی ءَ مردم نزور بی۔ اوہ، یا اللہ۔ ابا، اے دوائی بر تئی لاپے چیپو کوم میراں۔ من چو۔ من چو، اے گونچے کا سارے، اے ورگ نبی۔ تو برو روی افزل شربتا بیار من وری۔ روی افزل شربتا بیاری؟ آ من دل ما یا بندے۔ شر، شر من پہ۔ گونچے کا سارے۔ شر من پہ مرا گایا، تی روی افزل تے اللہ تعالی واسطہ بنا۔ من چو، شے جلدی بیار۔ آ چو گونجے گا زاریں۔ شیرکن تریں۔ بیارے۔ بزو ابا، تی دل شیرکنی لوٹی، بزو بر۔ رو ابا شربت آرتا، ماشاءاللہ۔ انارے، ہاں۔ ہمشی بر نو۔ اللہ ترا وش کن۔ سور سور چو انارے۔ شیرکنی ماشاءاللہ وشیں، آوان چو زاریں ورگ نبی۔ آئی ءَ بر تو بزن گونجی با ترا خوش۔ اوہ، ماشاءاللہ، سور سور چو گلابی۔ وشیں چیزی وا۔ سک وشیں۔ ابا، تو اے روح افزا وارتا، اے کولگ اجلیں۔ اے گتے لاپ تو کو چیپو رودی پدا تے روتا وائی وڑے ٹونگ ٹونگ کاں۔ نو شر، امرو سے 50 بگر، شکر بگر بیا، 20 شکر بگر بیا۔ نو شر نو، اب تو تپی کو ودار نو نا، ابا۔ او من چو، من نزانت، منی عقل ءَ ہچ کار نکو۔ او، من چمی وس تپیگاں۔ من ہمے شیکراں، ہمے ماواہاں، ہمیشاں بلکہ من کتان چو۔ او۔ ابا، اے شیکر بیماری جڑیں۔ آ مرد اسپتال کپتا ہودا۔ انچو، من نزانت، اے شیکر، اے ماوا، من آئی وڑیں تپے سرا دیاں۔ او۔ ابا، گڑا ما روگا مسیت نمازا، گڑا گلو ٹکیت کرے نیندی گدا۔ ابا۔ چونی؟ تو منی نارگ و کنتگی کنگا ئے۔ منچو، من تپیگاں۔ من کچکو لگا گپتا۔ شر کہ تو اتکے گلڑی جان۔ آوا چک پرتیں چکے۔ آئی ء چون سوتے نیستیں۔ برن گلڑی جان۔ برن۔ اللہ۔ ابا، من پلڑی حال داتا۔ ابا تپیگی، ترا لوٹگائیں۔ او منچو، من تپیگاں۔ من ڈاکٹر روگا دم برتا۔ جان منی انچو گرمیں، دل منی توسی، من دل گوشی برو پریج توکا، برف کانا بوا۔ ابا، منی حالا ترا کرونا وارسی، ترا کراچی برگ لوٹی۔ منچو، من کیچا کائیں گوں، بلے کراچی ء نیائیں گوں۔ من کیچا کائیں گوں، بلے کراچی ء نیائیں گوں۔ ہمے وڑ ء شر بنار سجہیں روچا۔ رندا گڑا گلڑی جانی چکے گلا مکن۔ منچو، منی بڈ انچو دردائیں۔ گوشے یکے گوگنائی بلنٹا گوں چپتا۔ ابا، اے چونی نارگے ترا گونی، اپس وڑ شدگا ئے۔ منچو، اے اپس شدگ نہ۔ ناگے گوں، اے ہبر چہ تو چے نئیں۔ من ماش مرچیا گپتا، لاپ گیسے۔ ابا، اے چونیں گیساں؟ گونڈیں ریڈوے گیساں، مزنیں ریڈوے گیساں؟ منچو، اے آ گیس نہ، اے دگہ وڑیں گیساں۔ پدا ٹپو ٹپو لوگے لوگے باں۔ ابا، تئی گپ منی سمجھا نیایاں۔ برے تو چہ ٹپو ٹپو لوگے بہ منی لاپایاں، برے تو چہ ریڈوے گیس منی لاپایاں۔ اے چونی سرے؟ منچو، منی لاپ کڑے بڑے کنگائیں۔ من جلدی جلدی پسیلا بر۔ چون مبیت ما وتی مسکتی اربابا ہمدا گوں ٹیکیاں ایر بکیں۔ بیا روے ابا، ترا ہچ گارنٹی نی۔ جلدی کن۔ مسکتی اربابا جلدی کن۔ دور دیے۔ جلدی کن۔ جلدی کن۔ منچو جلدی کن۔ جلدی منچو، جلدی۔ جلدی۔